الله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الحمد لله الذي أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله ولو كره الكافرون أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا وإمامنا محمدا رسول الله أرسله ربه بالهدى ودين الحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا فعلم الناس من الجهالة وهداهم من الضلالة فتح الله به آذانا صما وأعيونا عميا وقلوبا غلفا اللهم صل وسلم على هذا النبي الكريم وعلى صحابته الأطهار وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا أما بعد يا قوم سلام الله عليكم ورحمته وبركاته نعم وإسلاما يهتري قدمت يا مسلم عباتك የእስልምና ጠበቆች እስልምና ላይ ጥቃት ደርሷል ብለው ሲያስቡ የተነሱልን ጥሪ ነው። እስልምና ላይ ጥቃት እየደረሰ ነው፣ ሁላችን ተረባርበን እንሳት እናጥፋው ሲሉ ዋ እስላማ ይላሉ። ከተወሰነ አመታት በፊት ኮሎራዶ ላይ አሜሪካ ተንሲሩ ሙስሊሚን ሙስሊሞችን እምነታቸውን ለማስለቀቅ ትልቅ ፕሮጀክት ተቀረጸ። ሙስሊሞችን ከእምነታቸው ለማውጣት በቢሊየን የሚቆጠር ንብረቶችን መሰብሰብ ቻሉ። ሙስሊሞችን አህመድን ወደ ጆን ለመለወጥ ያን ዜና ሲሰማ እኛ ድረስ እግሩን ይሰዳል የሚል ተስፋ አልነበረኝ። ዛሬ እኛው እዚው ሀገራችን ላይ በሚሽነሪ ስም ሙስሊሙን ከእምነቱ ለማስለቀቅ ሲጥሩ ሳይ አረ የሙስሊሞች ያለ ዋ እስላማ እንበል ነው የዛሬ ፕሮግራም ኢንሻአላህ። አላህ ትምርቱን እንተቀምበት ያደርገን። አስአሉላህ የጃለሁ ኻሊሰን ሊወጅሂ ልከሪም። አላህ ሱብሃነሁ ወተዓላ ፍቃዱ ከሆነ አምስት ነጥቦች እንዳሳለን። የመጀመሪያው ነጥብ ما عملنا للإسلام كما ينبغي لسلمنا ميقبوني هل السران مسل بتتشي تجمروا اللو أنين من نانتنم ولتنيو لسلمنا مسرات فضل الدعوة في سبيل الله با الله من قد من كساك سياللو فضل درجة تتقوم اللو سوستنيا ملمانع لإسلام اندان سرا يقدو النطبوش من دناتشو نسننا ان شاء الله اراتنيا منهاج الدعوه ان سراسي بال دغمو كمنا مرتو منا طفاو ندايبلت دعوه منهاج الله يا درارغ يراسي هنا منجد الله يهن تكو ما درغالو منجدون كالاوقنا ولا ربما تبني قصرا وتدمر مصر النيلان منالبات عندنصا جنبته عند اغر لتافرس تشلال ولا ربما تبني قصرا وتدمر مصرا عقر للتافرز جلال منهج مندنا لمنا هون اسكزاري نبرو دعواوچ راساتچون ييبلو يالوت لمندنا وطيت يالايينه ولمندنا ميگباون يحل منهج الدعوه السنم تقوم ادرغالو امستنيا الا تنفروا با الله منغر لي هين سات يايين አንረባረብም ካለ አላህ ያስቀመጠብን ዛቻ አለ። እሱን ተቆም አድርጋለሁ። አላህ አስአሉ ለኽላሳ ወሰዋብ ወሰዳድ አላህ ይወፍቀን። የመጀመሪያው ትችት ለእስላም አልሰራንም ነው። ሚገባውን ያህል የተለያዩ የተበታተኑ እንቅስቃሴዎች ሊኖሩ ይችላሉ፣ አልሰራንም። ትችቴን ከማቅረብ በፊት ግን በዚህ ሙሐደራ ላይ ቱ ሩልስ ሁለት ህጎች አሉ ተከተለናቸው ምነድ ህጉን ለመከተል ዝግጁ ነን። ሩል ነምበር 1 የመጀመሪያው ህግ የነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም
ስም ስናነሳ ሰላት እናወርዳለን ኢንሻአላህ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሩል ነምበር 2 ሁለተኛው ህግ ዶንት ፎርጌት ሩል ነምበር 1 የመጀመሪያውን ህግ አትርሳ ነው ሁለተኛው ህግ ሁለቱም ወደ አንድ ቦታ ይከስራሉ اولاً ለኢስላም በኔ ቋንቋ ሚገበውን ያህል አልሰራንም ወንድሞቼ ከሶስት አንግሎች አንሳ መጀመሪያ ከኢስላም ትልቅነት አንሳ ከአዘመት هذا الدين ከዚህ ዲን አንሳ የሁዳዎች ወደ ሰይድና ዑመር መጡና አንተ ዑመር አሉት እናንተ ቁርአን ውስጥ መጽሐፍ ውስጥ አንዲት አንቀጽ አለች እቺ لو كانت بيننا معشر اليهود ከኛ ከይሁዳዎች ውስጥ ብትኖር ይቻንቀስ ለተخذناها عيدا እንደ عيد አድርገን ንዛፍ ነበር ማ هي على سيدنا عمر ማናት ይቻንቀስ يهوداው ምን አለ اليوم اكملت لكم دينكم واتمنت عليكم نعمتي ورضيت لكم الاسلام دينا انقصوا ይችላል ዛሬ ዲናቹ ሞላውላችሁ በሱም ላይ ጸጋዬን አሟላው ከእምነታት ባጠቃላይ ለእናንተ እስልምናን ወድጄ መረጥኩላችሁ ተውፊቁ ረባኒ ያ አላህ ቃል ኪዳን እቻን ከዘኛውስ ብትኖር ኑሮ እንደ ዒድና ከብራት ነበር ሰይድና ዑመር አላችሁ ሰይድና ዑመር ምን አሉ እኛ ድሮም እናቃታለና ያ ይድሮ ትውልድ የዚህን ዲን ትልቅነት ይረዳ ነበር ከኢስላም ትልቅነት አንጻር ለኢስላም አልሰራ ሁለተኛ ከማ ቀደመሁ አስላፉና ለሃተ ዲን ቀደምት ሙስሊሞች ዲን አልኢስላምን ለመርዳት ከለፉት አንጻር سنመዘን ምንም ማለት አይደለም አልሰራ ትንሽ ጦር ሆነው on thousands ያሸንፉ ነበር አድሉ አስናን ለዚህ ርእስ የመረጥኩት የዚህን ትልቅ ወጣት የጦር መሪ ንግግር ነው አድሉ አስናን ትልቅ ጀግና ወጣት ነበር በኢማን አላህን ልቡ የሞላለት ይህ ወጣት 15000 ጦር ይዞ ሲመለስ ከሆነ ጦርነት ደክመዋል ቆስለዋል ወደ አገራቸው ሊገቡ ሲል ሌላ የጦር ኃይል 300 ሺህ ጦር ይዘው አገሯ ሊቆጣጠሩ እንደሆነ ይሰማል ማን አድሉ አስናን ይወጣት ሲሰማ ደነገጠ ብቻውን ቁጭ ብሎ አሰበ ሁለት አማራጭ ብቻ ነው ፊት ለፊቱ ያለው አንድ አገሪቱን ለቆ እንዲበክሏት መፍቀድ ኢነል ሙሉከ ኢዛ ደኸሉ ቀርየተን አፍሰዱሃ ዲን አልኢስላምን እንዳልነበረ እንዲያደርጉት መፍቀድ ሁለተኛው አማራጭ ሸሂድ ሆኖ ማለቅ ሁለት ነው ያላቸው 15000 ጦር ነው ያዙት ደክመዋል ከጦርነት ነው የሚመለሱት 300000 ጦር እየመጣባቸው ከዛም ይላሉ ሙአርኾቹ ገባና የሆነ ክላስ ውስጥ ከውስጥ ከፈኑን ለበሰና ወደ ሙስሊም ሰራዊት ወጣ ይላሉ ሙአርኾቹ وطعنا من على واسلاما ان الاسلام اليوم في خطر زار اسلمنا ادغا وسط ودقال واخشى ان يقضى على لا اله الا الله لا اله الا الله مريت جس اندا يطفو تفرالو انين يمسل يكتلني علاچو يا جغنا سراويت نسوم جبونا 15000 سراويت كفل لبسونا 15000 ሰራዊት ተሰለፈ الدنيا 15000 ከፈን የለበሰ ሰራዊት አይታጣቀም ይላሉ ማሪኾቹ ወጡና لا اله الا الله الله اكبر لا اله الا الله ولتو ሰራዊት ተላተመ الله ناصر ديني دينن ردات يሆነው الله سبحانه وتعالى 300 ሽንጦር 15000 እንዲያሸንፍ አደረገ ማል ጦርነት ላይ ያሉ የሙስሊሙ ባንዲራ ያዥ አላሁ አክበር
ቁትለ ሩማኖስ የጦሩ መሪ እነሱ ሩማኖስ ነው ተገሏል ብሎ አወጀ ሙስሊሙ እንደገና አላሁ አክበር ነሰረ ዲነ ወአዘ ጁንደ ወነሰረ አብደ በደስታ ሙስሊሙ ይሄን ጦር አሸነፈ 15000 ቆሰለ ጦር ከስንት ሰው ጋር ከ300 ሺህ ጋር ድል አገኘ እንተንሱሩላህ ينصركم دين النردابلة إخلاص نروك تنسى الله يكفتوال قدمت سلفوك إسلام اللي مردات كلفو تانسار ستاي من المال سرانم هلتنيا معتصما كذيه قال قاسلم إياه سلاس كتلو معتصم إمام أحمد خلق القرآن لي بتعم عذايا درقات ونقوس نبر قرآن يا الله قال له اندات لغلهل يا الله قال له كالك قران ستت كتغنيبت الله زند ستت الله يالك نو ميل فلسفنا يزولت متو اندات انغلاطواچو نبر كن دينون ميودسو نبر عندي سيف اموريا متبال اگر است روق اگر حجابان يهوداوش گففوات سيغفات معتصم يا مسلموش نغس باللبت انديت تدفرالو عليچنا وا معتصما وي معتصم انت يا الله تدفرك قالت يقال لمعتصم درسه لمسلموش نغوس والله لا انصرنك رداش الله اثر اموريا وسط يهودوج دبدابه معتصم لاموريا ونغوس لاك دبدابه من ملي مسلاچوها اباك لقاقلن نو انداهونو ها يا ابن الكلب انت يا وشالج فاطلق صراحه فتتلقات اندولقات والا علياغنا غزوتك زمت بهالو بجيش اوله عندك واخره عندي من نشاو انت زند هنا مدرشاو ني زند مياقوم سراويت لك بهالو لقات ይለቃት ፍቃደኛ አልሆነም 15000 ጦር ነው ያዘመተው ልጅቱን አስለቅቆ አገሪቱን ተቆጣጥሮ ያቺን አገሪ ሙስሊም አገር አረጋት ኢማሙ አህመድን ሲሰሙ ምን አሉ هو معفو عندي እንግዳፉ ቢየው አለው አሉ መጥቷቸውል በቃ ለእስላም ሰራ ቀደምቶች ለእስላም ከሰሩት አንሳር የኛ አዚም ይገባ አይደለም ከሶስተኛ ነጥብ አንጻር ከማ ያዕመሉሁ الاخرون لدينهم الباطل لو ዳቂ ምነታቸው ሌላው የኡምነት ክፍል እየሰራ ካለው አንጻር سنታይ እኛ ስራ ውስጥ አይደለንም በጣም ይገርማል እኮ ያዙት ዲን ለዓቅል የሚከብድ አንድም ሶስትም የሚባል ሂሳብ የማይቆጠረው እምነት ውስጥ ነው በስር ለማድረግ ሲጥሉና ያለ ابن حز تعلقوا امام من الهلال والله الهلال الله قران لي باينغر النورالو دغمو باكالا غنتن بانوياياچو نورو كنسو غا اندي ميلاله بلن دنيا لا ناسب منبرا لا عقل يراقن عندم سوستم نو سوستم عندنو غير الله نغرن دغمو فيت لفيت تكراكرناچو يهن عملكك تيزو انديت مسلم يسلمال امام ابن القيم تغرمو اغاثه الاحفان ببال كتاباتو لي تياقي يالني لالو للنزي من التكتايوت بغطبني اسكمتكوت لامببلاتشو فيا عباد المسيح لنا سؤال نال ابن القيم نريد جوابه ممن وعاه اذا اتى الاله بصنع قوم اماتوه فهل هذا اله ويا عجبا لقبر ضم ربا واعجب منه بطن قد حواه اقام هناك تسعا من شهور لدى الظلمات من حيد غزاه وشق الفرج مولودا صغيرا فاتحا للثدي فاه ويا وياكل ثم يشرب ثم ياتي بلازم ذاك فهل هذا اله تعالى الله قال ابن القيم عن افك النصارى سيسال كل عما افتراه قد ما يفسر
فيا عباد المسيح لنا سؤال انت يا يسوع املاكيوج طياقي لنا قالوا ابن القيم يا تعلقوا امام ابن تيميه انغافا درسا نريد جوابه ممن وعاه ملس نفلقالن يتردا كالالو اذا مات الاله بسمع قوم املاك بسو لجوج كتجدل اماته فهل هذا اله جيتا لو تاريا سو كجدلو ها سو ميجلو جيتا لي سو جيتا ويا عجبا قالوا دمو ابن الكيم ميغرمو دمو هينو لقبر ضم ربا جيتاون يقف قبر رمي عجبني قالوا تكبروا على ده واعجب منه بطن قد حواه ميعجبو دغمو سن يقفش ما حصنات قالوا بما حصنوس املاك اقام هناك 9 من شهور لدى الظلمات من حيد غزاه زتنيور ما حصنوا استكمتو ميتطاو مندنو حيد كونو سيت لجوج حيد يالو سيارغزو مغيب يونه كونو للجوج سيولدو حيدو نيوطال حيد سيتطا ما حصنوس كچبلورو متلون قالو ابن الكيم وشق الفرج مولودا كزام بلت گلطو وطا عفون كفتو لثديفاه ሊጠጣ ኮኑ ምን ወተት ወድና ተዋፉን ከፍቶ ወጣን ነውን ምትሉን ወያኩሉ ከዛ ማደገ ይበላል ይጠጣል ثم ياتي بلازمنا ከበላህ ተጣ ምን ይከተለዋል ምን አለ ማይነገረዋል አይደል الله قران ላይ ኢየሱስ ጌታ ነው ሲሉ ምን አለ كان ياكلان الطعام ده مغب اكو يبلوا نبر من مالته نو الله سبحانه وتعالى ليلى يكتلاتوا انديت جيتا نو تلالاتوا ابن القيم نغغراتهم سيجرسوا منالو تعالى الله الله كزي راقنو عن عفك النصارى نصارى وجه كقطفوبت سيسال كل عما افتراه كقطفوت نجر نغ يتيقال ይህን እምነት ሰው ይዞ እንዴት ወደ እምነቱ ይጣራል? ጭራሽ አባል እንዴት ያደርጋቸዋል? ለዚህ ኢሳ እምነት እንዴት ነው የሚኖሩለት? አንድ ዘመናችን ትልቅ ዓሊም ሱዳን ውስጥ የገጠማቸውን ክስተት ሲያጫውቱ ምን ይላሉ? ወደ ደቡብ ሱዳን አካባቢ ዳዋል እናደርግ ወደ በረሃው ገባናል። በረሃው ስንገባ ሙስሊሞቹ ሙስሊሞች ናቸው ከዲናቸው ይራቁ እዛ ሀገር ምኖሩት መኪና ይተዋቁማል እኛ እንሳይሁን ምን አይነት እንሰሳ መጣ ብለው ደንግጠው በየቤታቸው ገቡ መኪና ይተው ከዛ ማረጋጋናቸው አረ ተዓለው እኛ ሙስሊም ወንድሞቻችሁ ነን አትፍሩአልናቸው እንደምንም ደንግጠው ተጠጉን መኪናዋን ያያታል ተጠጉን ማናችሁ እንትናነን ወሬ ጀመረ ሙስሊም እንደሆነ አረበኛ ይችላልው ማሻአላ ትንሽ ቆይተው የቃጭል ጮት ሰሙ ተደወለ ሲደወል ነይ ሰዎች ብርግት ጋሉ ምንድነው ስንላቸው ሃዛ አቡና አባታችን መጣሉ ማን አቡኩም ኑ ተመልከቱ አንድም ያስተምረን ፓስተር አለነ በሳምንት ሁለት ቀን እየመጣ ያስተምረናል ኑ እንሄዳሉ እኛም ጉዱልና ይሄድ እዛ እንደደረስነ አንድ ወጣት አውሮፓዊ ነው ትንሽ በድሜ ገፋል ሞተር ሳይክል ይዟል ከዛ ህዝቡ ሲሰበሰብለት ለህፃናት ከረሚላ ለተላልቆች መድሃኒት ታምፕስሊን ምናምን ሰጣጠና ዳዓዋ ጀመረ ስለ ኢየሱስ ማንነት እኛ ቁጭ ብለን ዝምለን ሰማነው ከዛ እንደጨረሰ ያዝነውና ማና አንተ እኔ ገሌ ይባላል የት ነው የመጣ አውሮፓ ነው የመጣውት ምን ያለ ጊዜ ሆነ እዚህ አካባቢ እጅግ ብዙ ጊዜ ነው መታ ترجع الى بلادك ወደ ሀገር መቼ ነው የምትመለስ الى بلدك قال دي ለምን ነው የምመለሰው አንዴው በቃ የሥራ ኃላፊነት ክፈሰመ መቼ ነው ሀገር የምትገባ لا ኛልመለስ وظيفتي هنا የሥራ ኃላፊነቴ እዚህ ነው وحياتي هنا منورو እዚህ ነው وموتي هنا ምሞተው እዚህ ነው وقبري هنا ቀብሬ እዚህ ነው ይህት መንቀሳቀስ ነው فتعجبنا الى الذي لما يرى امنته
ፍሪጅና መብራት ያለበትን አገር ጥሎ መጥቶ መኪና ሲያይ እንኳን የሚፈራ ህዝብ መሃል ገብቶ ከወደቀ ካልሰለጠነ ማህበረሰብ መሃል ገብቶ እምነቱን ይሰብካል። እኛስ ምን እየሰራን ነው? ሐቂቃ እጅግ ብዙ ስራ ይጠበቅብናል። በጣም ኢንቨስት ያደረጉ ነው። አልহামዱሊላህ الناس በአመት ያከፈሩትን አንዱ እንድማችን ደቀመር ያለው በአንድ ቀን ይቀማቸዋል። ግልጽ ነው እኮ ለምንስ እንደፈራለን ነው። ሚሰልመው ቁጥር የሚከፍረው በጥፍ እንደሚበልጣ ካለው ከዚህ ድካማቸው ጋር ከኛ ማለመስራት ጋር ግን እንዴትስ አንድ ሰው እንደደፈራል? አንድ ዓሊም ምን ይላሉ? والله ይላሉ ሌላው እምነት ራሱን ለማፋፋት ራሱ ላይ ኢንቨስት የሚያደርገውን ብር ሙስሊሞች ራሳቸው ላይ ቢያደርጉ መሬት ላይ እስልምና እንጂ ሌላ አይኖርም ነበር አሉ። ገለበጡትና ደግሞ ምን አሉ? ሌላው እምነት እስልምናን ለማጥፋት ኢንቨስት ያደረገው ያለውን እስልምና ሌሎችን ለማጥፋት ኢንቨስት ቢያደርገው አሁንም እስልምና እንጂ ሌላ አይቀርም ነበር አሉ። ቦስ ታይምስ ግልጽ ነው። አንዳንዴ ጭራሽ እነሱ እንዲያከፍርላቸው በላኩት ፓስተር ይከስራሉ አይደል? አንዴ አንድ መጽሐፍ ሊሳነብ አንድ ትልቅ ዌስተር ከአውሮፓውያን ውስጥ የኛ ጭንቅላት ነው የሚሉት አንድ ምሁር ነበር። ይህን ሰው እስልምናን አጥንቶ ኢስላም ላይ ሂስ እንዲጽፍ ትችት ላኩት። ኦሪንታሊስቶች የሚሏቸው ማለት ነው። ኢስላም ላይ ሂስ እንዲጽፍ ላኩት። ገባውና እስልምና ማጥናት ጀመርኩ ይላል። ከበቀራ እስከ ሱረቱ الناس ገና ከበቀራ ስገልጠው የሚያስደነግጥ ነው። ምን ይላል? አሊፍ ላም ሚም ذلك الكتاب لا ريب فيه ይህ ኪታብ ጥርጥር የለውም ለምእመናን መመሪያው ለመላኩ ጥርጥር የለውም። ደነገጥኳል። ለምን መሰላችሁ? እያንዳንዱ ጻፊ ኪታቡ ሲጀምር ይገልጽ ይገልጽና ይሄ መጽሐፍ ጥሩ ነው በያስባለው ስተት ግን አይጠፋበትም የሰው ልጅ ነኝና በኢሜል ላኩልኝ ይላል አይደል? ግልጽ ነው። ቁርአን ምን አለ? ላ ረይበ ፊህ። ከዛ ወደ ታች ወረድኩ። ሱረቱ الناس ለሰው ልጆች የተላከ እምነት ነው። ቁል አዑዙ ቢረብ الناس የሰው ልጅ ፈጣሪ አለ ማለት ነው። እስልምና ልቤ ነካው የሙስሊሞች አባል ሆንኩ ይላል። አላሁ አክበር። ታዲያ መጽሐፉን ሲጨርስ ይሄን የትዝታ ማስታወሻው መጽሐፍ መጨረሻ መጽሐፉ ላይ ምን ይላል? አይ ካም ቱ ኢስላም አስ ሮቨር በት ኢት ላስትስ ፎርኤቨር ይላል። ወደ እስልምና አዳይ ሽፍታውን የመጣው እዛው ሰምጨ ቀረው ይላል። እ ኢስላምን ለማጥቃት ሲያጠና የኢስላም ውበት አንበረከከው። እነሱ ኢንቨስት ቢያደርጉ እንቀማቸዋለን ኢንሻአላህ። ግን ከኛ ስራዎች ይተበቁብናል። ካለ ሰዓት አንፃር ያሳጠርኩ ለማህድ ገደዳለሁ። ሁለተኛው ክፍላችን ፈድሉ الدعዋ في سبيل الله። ትንሽ ጥቅሙን ማስተዋወሳችን ይገፋፋናል። دعዋ በአላህ ዲን ላይ መንቀሳቀስ ትልቅ ጸጋል። በአላህ ዲን መንቀሳቀስ ማለት ደግሞ ምን እንደሆነ ወደ ውስጥ ዳሰዋል። እዚቾን በር ላይ ቁጭ ብለ መነጋገር ነው ወይ ለኢስላም መስራት ማለት? ወደ ውስጥ ዳሰዋል ኢንሻአላህ። ብቻ በአላህ መንገድ ላይ መንቀሳቀስ ያላህን ደረጃ አላህ ቁርአን ላይ ሲያስተውስ ምን ይላል? ወመን አህሰኑ ቀውላን ሚመን ዳአ ኢላላሂ ወአሚለ ሷሊሃን وقال انني من المسلمين ومن احسن قولا نغغرو ازي سو بلاي ما نميامر الله ممن دعا الى الله ودع الله كتطرا وعمل صالحا ملكام مكسرا وقال انني من المسلمين هذا فضل عظيم كزي بلاي ما نغغرو ما ميامر الله الى الله سبحانه وتعالى الدعوه الى الله شرف هذه الامه يزي امه لقناو بالله منغر لي منقساقس الله قران لي من يلنال كنتم خير امه
እናንተ በላጭ ህዝብ ሆናችሁ በላጭ ህዝቦች ነን ከሌላው উম্মা ኡኽሪጀት ሊናስ ያንዳንዱ ነብይ ሰው ተሰጥቷል አይደል ሚመራው የተላከበት ህዝብ አለው ለእያንዳንዱ ነብይ ከተሰጡ ህዝቦች እናንተ በላጮቹ ናችኋል የበለጥንበት መስፈርት ምንድነው አ ተአምሩና بالمعروف وتنهون عن المنكر عند عالم من يلالو هذه الخيريه كليلو امه يبلطنبت بزراچين አይደለም بدماچين አይደለም بوبتاچين አይደለም بلاج حزبناچو يتبالنبت ايهن رساله بمشكماچين ليلو لياناندو حزب نبي يالو يرسول ملكتنيا نانت الله نبي يايلكم كزي بوحالا ይህን ኃላፊነት በመሸከማችን አላህ ምን አለ? ኩንቱም ኸይረ উম্মা በላጭ ህዝብ ናችሁ። የነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም የሥራ ዘርፍ ምንድነው? የነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ዳዕዋ ነው ወዳዒየን ኢላላህ ቢኢዝኒሂ ወሲራጀን ሙኒራ። ኢማሙ ኢብኑ አልቀይም የቀደሙ ዓሊም ምን ይላሉ? ላ ይኩኑ አርጁሉ من اتباع النبي حقا عند سوكو بتككل يا نبيو تكتاي مون ايچلم رسول ود تتعربت منجد على بصيراس قال تتعرى درس يلان يا رسول سرا مندنو تولدن ود الله ماستاوق يسو لجين ود تشاله هوت زيفي ممرات ايهن اسكال ادرج درس يساچو تككلنيا تكتا ادلم يلالو الدعوه ثوابهم تلك دعوة ترفو من دينا حقيقة بتعام بزون عند اتكال تناقر الله ساتاكات عند هزبرات كيرا لك فضل عظيم نو لزانو نبيات صلى الله عليه وسلم حديثات شولي من الالو لأن يهدي الله بك رجلا واحدا لان تكو الله عند سو بمر الله السبوت خير لك مما طلعت عليه الشمس صحاي وتا درسچو مريت الله ادن صحاي وتا كمتا درسو عالم لانتا كميست عندن سو بيمر الله الله يشال انترفع ياچو ها ثوابه عظيم شاعر من الال ان هذا الرحمن شخصا واحدا بك خير لك من بحر درر هو خير لك عند الله مما بدا للشمس او نور القمر دعوة فضله عظيمنا ايهن يالكالكو دعوة انداننا درج امياك قدو نتبوشن كننانتقا اوه اياتشوال شيطان انياقا اسكم متبن مربوشالو اندان كساكس النزين نماناتشو النزين كبتعتسنا با الله فكاد هلا تشنم لإسلام سراتن يوشن هنالن يا مجمرو لسنا على العلم مجمرو كدعوه ما يقدرنت مندنا اني علم لني منو ناوكيو نو لاسلام مسرا مين يتساسا كاملكاكتال نبياتين صلى الله عليه وسلم حديثاتهم لمن يلالو بلغوا عني ولو ايه كني درستشاحون انديت ايا بتون ادرسوات وما عليك الا البلاغ يدرسچاچون آيا كلن ياكاتتت ايا سنت اياوچ ناقال سلازي لذي مفتيو مندنو الشيطان لا اسكمتبن مرب بالن يوقت لك انطارال بالچن زاري سمانو محاضره لك وندمي سلاح حج اسوان هدم ماستلالف اي دعوان ابو بكر الصديق رضي الله تعالى عنه يوم اسلم الى علماءه بسلم بتكن استوطو بتوسنوا قناتوچ است عشر المبشرين 10 بجنه يتبصروا صحابوچ قالوا ادل كنزا است ستون يزو تملس الى من نامتا عثمان بن عفان طلحه بن عبيد الله سعد بن ابي وقاص عبد الرحمن بن عوف زبير بن العوام بما نجني سلفوت
على يدي أبي بكر بأبو كرجني سلم هذي بعلن يوكت لك متارات قال جالس إن لم تستطع بلسانك فبلسان غيرك باندبت قال جالك بسو اندبت تتارا من مالتنا داعيوچن غابز سو سبسبة كاسيتوچن سيديوچن ست حتاك ماندم يمرال አሁን ዘንድሮ ሐጅ ዑምራ ሐጅ ነበር ረመዳን አሽሩ ለዋኺር ላይ መዲና ቆየውና ወደ መካ ስንገባ የመጨረሻው ለሊት ላይ ስለነበር መኪና ዘህማ ነበር ከዛ ታክስ እናስቆማለን ውድ ዋጋ ነው የሚጠሩብን ጓደኛዬ ነው ያስቆማቸው መጨረሻ ላይ አንድ መኪና መጣና አስቆሞ ዋጋ ሲጠይቀው ልጁ ትክብሎ ያኛል ታቀኛለህ እንዴ እንዴ ዳያ ሲኖሩና አለኝ ናአም አልኩት ግቡ ግቡ አለና አስገባን ዘያወራኝ መህር ጀመረ አንተን አላህ ባገናኘኝ ስላሁን አላህ አገናኘኝ حرام ነው ያለ እሚገርመው ባንተ ሲዲ ላይ ሰለምኩት አለኝ አላሁ አክበር እኔ ስለኔ ለመናገር አይደለም አላማው አሁን ለዚህ ሰው ይላከለት አንድ ሰው አለ ካሴቴ ብቻ ወደ እስላም መር ባንደበት ባችል በሰው አንደበት ተጣራ ትውልድ ትለውጥበት አለ ሌላው አዲስ አበባ ውስጥ እዚህ ቢኖር ባለፈው ሸወጀሌ መስጂድ ላይ ታሪኩን ላካፍላችሁ ብየን መጦ ሱብሃንአላህ አንድ ታሪክ ለነግረን ኡስታዝ አዳምጠኛ ላይ ቆምኩለት እኔ አንተን ተቂላ ሐይቱ ማኩንት ሚለውን ሸሪት ሳይ ነበር እዚህ ካሴት መጨረሻ ላይ ካስተዋላችሁ አንድ መካውስ ዳይመንድ ስላገኘው ጣት እናገራለ ታስተውሳላችሁ ዳይመንድ ወድቆ አገኘ ባለቤቱ መጣ ለባለቤቱ መለሰለት አንድ ሽብር ልስጥ ሲለው ያ ሰውዬ አልፈልግም እንዳይ ከማን ነው አለ ከአላህ ነው አለ ከዛም ጠፍቶ ይሆን አገር ሄደ ሲሄድ ሰውዬው አገር ነው መጨረሻ ላይ የሰውዬው ልጅ ከነ ዳይመንዱ አገባት ይወጣ ታሪኩ ይሄን የተናገርኩት ለአላህ ብሎ የተው አላህ ይክሰዋል ሚል ነው መልእክቱ ይወጣት ምን አለ እቺን ሐዲስ ለሰራባት ተጠብቅ ነበርአል አንድ አንድ ሰው ከሆነ ሰው ሞባይል ሰርቆ ሲሮጥ ያስኩት ያስኩትና ምንድነው እነዛ ሰዎች አላዩም እንዴ እንዲሰርቄ ቀማውትና የሆነ ሳንቲ ሰጣውት ሞባይሉ መውሰድ ይችላል አይደል 2000 3000 4000 አልፈልግም አልኳል ከአላህ ሌላ ምንዳ ነው መጠብቀው በመጨረሻ በተደወለው ቁጥር ደወልኩላቸው መጡ ሞባይሉ ሰጣዋቸው አረ ንክፈል አልፈልግም ምንዳይ ከማን ነው ከአላህ ሱብሃነ ወተዓላ የቤት ክራይ ምከፍለው ቸግሮ ይነበራል አላህ ሳላቀ የሆነ ስራ መጣና ሌላ ማገኝበት ብር አገኘዋል አላህ ካሰኝ ይሄን ልነግር ነው አለኝ በጣም ግን የገረመኝ ንግግሩ ምን እንደሆነ ታቃላችሁ አሁን ኡስታዝ ምን እንደምጠብቅ ታቃላ አለኝ ምን አልኩት 300 ሺህ ብር የጠፋው ሰው እየፈለኩ ነው አለ ለምን ነው እቺ መልሸ ካላህ 1 ሚሊዮን መቀበል ፈልጋለሁ على كل حال ما الذي فلكوت مندنا من بوتا هدو من دم يسرع سرعه تاكو ادارسو لازم سو كون يالسطو باندبت باچل بسو اندبت تطار اهو عذر يلن قران الله تترجمال بسيديو بمصحفو كله نجر غازيطاو مصيتو عذر يلن اسلامن ባለን የውቀት ልክ ማድረስ ይኖርብናል አንድ የታክስ ሹፌር ጋይ ገጠመኝ ኖሬ ላጫውታችሁ ዳዒ እንደምታቁት ጋዜጠኛ ነው ይባላል አይደል እኔም እንደ ጋዜጠኝነቴ አንድ ታክስ ኮንትራት ያስኩና ሰህድ በድሜ ይገፉ ሽማግሌ ናቸው ከዛ ጠይቀዋቸው ከፊት ለፊት ካሴቶችን አየውባቸው ይድን ካሴት እንዴት ነው ከሥራ ጋር ቁርአን ይቀራችኋል ወይ እንዴት ነው ስላቸው አይ ልጅ ቀንም አይመቸኝም ባይሆን ለሊት 7 ሰዓት ላይ ከቁርአን ጋር ነው አሉ 7 ሰዓት ለሊት አይ ሰው ለየት ያለ ሰው ነው አሉ ታዲያ እንደው በሚታደርጉት እንቅስቃሴ ለአላህ ዲን ተሰራላችሁ አልኳቸው ያለችኛ አቅም አሉ ካሴት ገዛለው ማደል ነው አሉ እቺ መኪና ማሰራበት ጋራጅ አለ ለባለቤቷው ሰጥቻት የኮምፓራቲቭ ላይ ያሉ ካሴቶች እሷ ትንሽ ያቅማማሽ ነው አሉ ሌላ ሲያገኙት ውጤት ንገሩኝ አልኳቸው ያገኘዋት ልንገራ አሉ አንድ ጓደኛ አለ ክርስቲያን ነው እሱን አንድ የጠራውትና
يسوس اونت جيتا نو ميل كاسيت انكا دامتو بيس ستو تقوطا كونديت انت انديت بدفري لو يني ان انت غادنينت بقى ازي لا يالي قديله ما دامتو زربل انديو لا غادنينتاچن ست طاتون متو سد بلو كجلينت قوات وسداتا لكا ماتا جبتو هي غادنيا سي ادامطا تامشتو يسوس اون جيتا نو وي نو ميلو كاسيت سي اغلابطو علمطالتال وسطو تربشه حاسته قلت قلت ياله تايو بترشاني ما وكالو طات دولكنا كاسيتو انا فلقالو الكوتال اي فلقاتالو تنش قيالو ارغاغاوت ليلام كاسيتو شمركوت كفل هاجر نو هدا دولكلت انديتنا الكوت الحمد لله ونيما مسمروان يجالو عليا ليجي حديث ليجو ليجالو بالبيتي انداتنقابيه اسحاق بيوالو قال اسحاق محله يالله نو ادن ها نسوم اسحاق انيا اسحاق مسلي محله يالله سم ستتشوالو يميسين نغر دو عد ارغنيا لي هذا دعوه بسيطه بتنش نغر حزبون ود قطتنيا منجد لنمراو انشلالن علم يلنن بزي نسمع ماسك بقى لنادرسو منشل علم يلنن منبل تلك مسار يا ستاچوال ادعو باخلاقك بسنا مغبار تطار والله والله هيوتي استمارچين لنغراچو بدعوا هيوتي اند طروس نا مغبار دعوا يلم ሰዎች አንተ ባሳደከው ሲም ወይ ባሳጠርከው ሱሪ አይደለም እስልምና የሚቀበሉት አንተ ላይ የሚያዩት ውብ ስነ ምግባር ይማርካቸው ይሄን ሰው እንደ ይቀረጸው እምነት እውነት ቢሆን ነው ማለት ይጀምራል ከውጭ የሚጠራው ስነ ምግባር ለዚህ ሰው ያስፈልጋል ታማኝነት ፍትሃዊነት ሩሩህነት ለሰው አዛኝነት እስልምና እኮ በዚህ ነው የተስፋፋው አቡል ሐሰን ነደዊ በዘመናችን ያለፉ ከተላልቅ ዑለማዎች ውስጥ አንዱ የሆኑት አንድን ታሪክ ኪታባቸው ሲጠቅሳሉ ላካፍላችሁ አንዴ ይላሉ ህንድ ሀገር ውስጥ ሁንዱኮችና የዛው ሀገር ኗሪ ናቸው ሙስሊሞች በአንድ ቦታ ላይ ተጋጩ ሙስሊሞች የኛ የእምነት ቦታ ነው እነዛም የኛ የጾለት ቦታ ነው ሁለቱም ተጣሉ ያኔ ህንድ በእንግሊዝ ቀይ ግዛት ስር ትገኝ ነበር ህንድ ታቃላችሁ ተቆራርሰዋት ነበር ዓለም ያንኔ ምን ነበረው ዳኛ እንግሊዛዊ ዳኛ ከሱ ጋር ሄደው ሁለቱም ለፍርድ ቀረቡ ሲቀርቡ ሙስሊሞችኛ ነው እነሱ መኛ ነው መፍቴ የለም ሁለቱም ታሪካዊ መረጃ የላቸው መፍቴው ምን ይሁን ተመልከቱ እንግሊዘኛው እንግሊዛዊ ዳኛ ምን እንዳለ ለሁንዱኮሽ ምን አላችሁ ከሙስሊሞች መሃል በፍትሃዊነቱ በታማኝነቱ የምትተማመኑበት ሰው አለ እሱን ተንተርሽ ፍርድ ልስጥ አላችሁ በማን ቃል በሙስሊሙ ቃል እናንተ ላይ ልፍረድ አላችሁ እነሱ አዎ ምናቀው ደግ صالح ዓሊም አለ እሱ ይፍረድብናል ይሄን ዓሊም የዱና ፍርድ ቤት ለዳኝነት ትፈልጋለህ አሉት ናመጠ ቃልህን ስጥ አሉት የዓሊም ምን አለ ያን እንግሊዞች ገብተው እስልምናን አዳክመው ስለነበር ተቆጦ ነበር ኢኒ አክሰምቱ አላህ አላ አራ ወጅሃ ኢፍሪን ጅማ ሐይት በህይወቴ ስካለው የነጭ ፊት አላይም ብዬም ይያለው ፍርዶይት አልመጣማል ሄደው ለዳኛው ነገሩት ዳኛው ምን አለ እኔን አለማየት መብቱ ነው አለ መጥቶ ፊቱን ዙሮ ፍርዱን ይስጥ ያ ዓሊም ሻሉ መጥቶ ፍርዶይ ሲገቡ ፊታቸውን ለዳኛው ሰጡና ቆሙ ህዝቡ ወደዛ ቆሙ ይቆሙ ምን ትላለህ ይላቸዋል እሱ ከኋላ نعم الحق في هذه القضيه በዚህ ጉዳይ ላይ እውነታው የሁንዱ ኮች ነዋል الارض ارضهم مريتو የነሱ ነው اعدلوا هو اقرب للتقوى فتساهونو ايه الله على المفرات يقرب ነው ሚለው ያ አላህን አንቀጽ መደምደም ያርጉ ወጣ ሙስሊሙ ጮኸን እንዴት የኛ ዓሊም ተብለው መሬታችን እንዴት ለነሱ ያሰጣሉ ለኛ ነው አረመፈረድ የሚገባው
ተቆጡ ዓሊሙ ወጡ ሆደ ሚገርመው ይላሉ አቡል ሐሰን ነደዊ ሆንዱኮሽ ተሰበሰቡና ዙረው ምን አይነት ዲን ነው ተባባ የነሱ ዓሊም በነሱ ላይ የሚፈርድባቸው ተሰበሰቡና እስልምና ተቀበሉ ይላል ያ ቦታ ምን ሆነ መስጂድ ሆነ العدل الخلق حقيقه سون ميماركو طرياچن አይደለም والله እኛ ጋም ያዩት ውብስነ ምግባር በትልፍታዊ መሆን سيدنا عمر عجبا تاريخكم بقربو ሳይው በጣም ነካ سيدنا عمر بيت المقدس ለመክፈት ያደረጉትን ጉዞ ሰምታችሁ ታቃላችሁ سيدنا عمر ላጫውታችሁ سبحان الله بيت المقدس كساوستوچو يبيت المقدس انقلف انستم لنغوسو بيون انجال ابو عبيده كذا نبر ستوني انستم طورنت ليكفته هنا كذا سيدنا عمر لاكباچونا انت كالمتا قلفون انستم بلوال نالن قالو ابو عبيده كذا سيدنا عمر اشاله سنتش سراويت اتسلفه سيوتا سنت ماننم مالازم كبيت المال است بر لا لما سوطات وجه السنة عند اغلغاي بارع يسو خدام الله عنديت فرس بتشاي زود بيت المقدس نغوسكون امير المؤمنين يا مؤمنان مري يا عالمن عند ثلاثه يا استدادره نغوس كبارياو غا مهد جمر سيهدو جن تملكتو اخلاق فتهاوينت سيدنا عمر من قالو لذي لاغلغاي باريو انت كفيت لفيت لغوامان يزك ما ادلبهم اني ما انداندي غوتالو انتم تسفر الله قالو ايه ما يهون ما امير المؤمنين والا ايه ما يهون قالو ايه اغلغاياچو من يادرك تزازاچون تقبل بيورفان ميتكاكوت انديت يوقوت ساعاتو من يحل عنده اندميكمت سيدنا عمر من قالو እኔ የሄድኩ እኔ ከላይ ስቀመጥ አንተ ስነዳ ግማሽ ጁዝ ቀራለሁ ጁዙ ሲያልቀ ወርዳለሁ አንተ ተወጣና ግማሽ ጁዝ ትቀራለህ የቁርአን ትውልድ ሱብሃንአላህ ሰይድና ዑመር ይቀራሉ እሱ ይጎታል እሱ ይወጣል እሱ ይቀራሳቸው ይጎታሉ ንጉስ እኮ ነው የፈረስ አፊዞ የሚጎተው አጂብ በጣም የሚያጅበው ይላሉ ሙአሪኾቹ በይተል መቅዲስ ሊገቡ ሲሉ የማን ነበር ወረፈው የማን ነበር ያ ገልጋዩ ባሪያ ነበር ሰይድና ዑመር ምን ይዘዋል ልጓማን ይዘው ንጉስ አጀበን والله تاريخكم ان كانوا لك ይዘው ሲገቡ አቡ ዑበይዳ መጣና ተቻቸው ካለባበሳቸው ጀምሮ ከመኑ ዞር በላሉት እሱ لك سيغبو قساوس عيناتهم كفته يايو نبر لك ندايوت منالو انا قرانا في التورات انيا كو تورات مصحفاتشن لا انببنال انما يفتح بيت المقدس بيت المقدس ميكفتات نغوس يمطال ملك يمشي وغلام راكب تورات اللي تتكسو مندنو نغوسو بغري يهده يسو اغلغاي فرس لي وطو يا سو نو ميكفتو ميل مصحفاتشن استال اسو نو سنطبق ينبرال كلفو لمان ستو لسيدنا عمر رضي الله تعالى ياو من اين الدعوان للناس الله اكبر كزام بتام سلوددواچو منو مصحفاتشو است يتتكته سو نو الله يتكسو گلسب مچرشا منالو ከሳውስትን ሲያስጎበኙት በተክርስቲያኖችን አብያተ ክርስቲ ቆዩና እሱ ውስጥ ያለ እነሱ አምልኮ ቦታ አዛን ከውጭ ሰማ አዛን ተአዘነ እነዚህ ምን አሉት ቄሶቹ እዚው ስገድ ያአሚራል ሙእሚኒን አሉት አይሆንም አላቸው እኔ ዛሬ እዚህ ሰገድኩ ነገ ሙስሊሞቹ ምን ይላሉ ዑመር የሰገደበት ቦታ ነኛ ነው ይሏቸዋል አይሆንም አላቸው ወጦ ውጭ ሰገደ በጣም የሚያጅበው ወጦ ከሰገደበት ቦታ ላይ መስጂድ ዑመር ሙስሊሞች ገነቡ አያጅብ شوف يا عمر ملكታ ነገኛ ቦታ ነው ይሏቸዋል ይሄኛው ከውጭ ሰገደበት ቦታ ላይ ገነቡ ሙስሊሞች العدل العدل حقيقه اسلمنا عندي يا عالم انጫፍ ያዳረሰው
ለንግድ በሚንቀሳቀሱ ታማኝ ሙስሊሞች ነው የነበረው። ስለዚህ ውብ ስነ ምግባር ሰዎችን ወደ እስልምና ምንጠራበት መሳሪያችን ነው። የሚገርመው አንዳንድ በእስልምና ዙሪያ የተጻፉ መጽሐፎችን ስታነቡ እስልምና ወደ አውሮፓ የተወሰነ አውሮፓ ወደ ህንድ ወደ አብዛኛው የአፍሪካ ሀገሮች የገባው በመንድ ነው በሙስሊም ነጋዴዎች ውብ ስነ ምግባር ነበር። በሙስሊም ነጋዴዎች ጥሩ ስነ ምግባር በሚያሳኙት ታማኝነት ለሰዎች በሚሰጡት ጥሩ ቦታ ለእምነታቸው ባላቸው ታማኝነት ሶላት ደረሰ ንግድ አቆመው ነበር የሚሰግዱት። በዚህ ነው የተስፋፋው ይላሉ። ሀታ አገራችን ላይ ስማችን ምንድነው የነበረ? ሙስሊም ካበለ ምንድነው የሚባል? ቀኑ ዘነበለ። ሙስሊም ከዋሸ ቀኑ ተበላሸ ይባል ነበር። ማታ ከሌሎች ጋር ይቀድሳል፣ ሰፈር ሊወጣ ሲል ሸሆቹ ጥግ ነው ብራ ደራ ጥሎ መሄድ፣ ቄሶቹ እንኳን አያስቀምጥም። የዚህን ያህል ለሙስሊም ዑለማዎች እምነት ነበራቸው። አሁን በቅርቡ ማህበረ ቅዱሳን ይህ ማህበር ያወጣቸው የመሐይም ክሶች አሉ። እነዚህም በዚህ መድረክ ላይ እንዳልነበሩ ማድረግ እፈልጋለሁ። ክሱ ምን ይላል? የእስልምናን በስነ ምግባር መስፋፋት ተችቶ ነው ጽሑፉን መጽሐፎችን ያወጣቸው። ክሱ ምንድን ነው የሚለው? እስልምና በሰይፍ ነው የተስፋፋው ይላል። ይህ ስሜት ከአብዛኛው ሙስሊም ውስጥም አገኘውት። ተግባባ? ከሚሰማቸው ጦርነት አለ። የሚያየውን ፊልም ያ ነው። የጃሃር ጦርነት፣ የጃሃር ፊልም ነው የሚል ገና አሪሳላም ፊልም ስትጠይቀው የጃሃድ ፊልም አይታል ይልሃል። ይህ ፊሊንግ እኛ ውስጥ አለ። እስኪ በእውቀት መነጽር እንመልከተው። እውን እስልምና በሰይፍ ነው ወይ የተስፋፋ? ነቢያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ተልከው ወደ አኸራ እስከሄዱበት ድረስ ምን ያህል ሰው ሞቷል? ቁጥራዊ ሰነድ ዛሬ አስቀምጥላችኋል። የነቢያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም የዳዕዋ ቆይታ ጠቅላላ 23 ዓመት ነው። መካ ውስጥ የመካ ዘመን የሚባለው 13 ዓመት፣ መዲናው ስንት? 10 ዓመት። መካ ውስጥ ሰይፍ መዘዋል ወይ እስኪ እንመልከት። መካ ውስጥ ነቢያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም 13 ዓመት ሲቆዩ ይዘውት የተነሱት ሐሳብ እንጂ ሰይፍ አልነበረ። ቁሉ ላኢላሃ ኢላላህ ቱፍሊሑ፣ ላኢላሃ ኢላላህ በሉ ነበር። ያኔ በሳቸውና በተከታይ ላይ ነበር ሰይፍ የተበዘዘ አይደለም። ነቢላል አልተደበደቡ? ስንቱ ሰሃባ ተንገላቷል? የሞራል የአካል አደጋ ስንት ደርሶበታል? የነቢዩ ያኔ ጥሪ ምንድነው የነበር መካ ውስጥ? ለኩም ዲኑኩም ወሊየ ዲን፣ የእምነት ነጻነት ይከበር፣ የሐሳብ ነጻነት ይከበር። ለእናንተ እምነታችሁ አለ፣ ለኔም አለኝ። የኔን አታመልኩም፣ የእናንተን አላመልክም። በዚህም ታይም መስለም ነበር የሚያስገድለው። ስለዚህ የመካውን ታሪክ እንዲያርገን ንዝጋው የተናገሩት ነገር ስተት መሆኑን ለመጠቆም። የመዲና ቆይታቸውስ? የነቢያችን የመዲና ቆይታቸውና ዘመቻቸውን እስኪ እንዳሰብ። ነቢያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም መዲና ውስጥ ጥሩ ቦታ ይዘው መደላደላቸውን ሲያዩ ቁጭት አላስቀመጣቸውም። ለመዲና ነዋሪያን ላኩ። ምን ብለው? ሙሐመድን ካላስወጣችሁ እንዘምትባችኋለን። በመዲና ነዋሪያን ላይ ማዕቀብ ጣሉባቸው። ካዕባን እንዳይዘይሩ ማዕቀብ ተጣለ። የአላህን ቤት በጣም የሚገርመው ነቢያችንን ሰለላሁ ዐለይሂ ወሰለም በድብቅ ለመግደል ሙከራ ማረጉላ ጀመሩ። ማን? ቁረይሾች። ሙአሪኮቹ ምን ይላሉ? ነቢያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም በህይወት ዘመናቸው ከ13 ያላነሰ የመግደል ሙከራ ተደርጎባቸው ነበር። ታውቃላችሁ ይሄ? ይህ ግፍ ሲበዛ፣ ችግር ሲበዛ አላህ ሱብሓነሁ ወተዓላ የመከላከል ፍቃድ ለሙስሊሞች አዋጅ አወረደ። أذن للذين يقاتلون بأنهم ظلموا وإن الله على نصرهم لقدير. أذن للذين يقاتلون
بأنهم ظلموا وإن الله على نصرهم لقدير بلو آيات الرد لنزا أذينا تفكد الله لنمان يقاتلون طرنت يتعوج باتشو مالتنا آيات ميقادلوا على اللب ليقادلوا يتوسن باتشو لنسو تفكدوا على سلتبدلوا اللهم لرداتشو چاينو النزي سوچ النمان ناتشو الذين أخرجوا من ديارهم بغير حق يعلمنم تجباج اونتا اگراتشو ندلقو يتدرقو صحابوش لنسو مقادل فقدنال من بمالتاتشو نتبرروت إلا أن يقولوا ربنا الله جيتاتشن اللهنو بمالتاتشو يحساب نزانت يأمنت نزانت بما وجاتشو ليقدلوا توسنوا باتشوال ليقلوا اتشو ياسادلون مكلاكل الله زيبوت علي فكد بجنب كسروا لمايت داتاوچن ستاتشوال قطروچن نبياتي صلى الله عليه وسلم بعد الرقواتشو طرنتوست من يحال مسلم يعلونا كالنا مسلم شهيدون وعلمينون نال بدر زمتش علي كمسلموش مسؤاتي هونوت عصر عصوستنو كالنسو سبا ندمروا على من يحال ابلت كطفتن يالي اندمينا قرون للتاكو هلتن يا احد لي مسلم لي سبا شهيدون النسو هايا هلتسو احزاب لي مسلم سدست النسو سوست بني مستلق لي مسلم زيرو كالنسو سوست خيبر لي مسلم عصرازتين شهيدونو كالنسو من المتاني اللم بئر مؤون علي مسلم سلسازتين شهيد يهونوت كالنسو منهم مؤت علي مسلم أسرارات النسو مسرارات حنين لي مسلم لي آرات النسو سبا أند طائف لي كمسلم أسراسو الشهيدون كالنسو منهم مال تقدلهم ليلو تشلي دمر جقمو ستايو بياقات عميو تقدلوت كمسلمو تشو متو أسراس من شهيد سيهونو كالنسو هلت متو عمساس الدسمو طوال بدمروا كمسلمهم مسلم كالهنوم من يهالي موتي مسلات شوال ديو من نافسو سيف سيف ميبال بدمروا كالنسوم كنعم يموتو سبات متو عمساس الدس هاي عجب سبات متو عمساس الدس كالنسوم كنعم يموتو اهينو يسيف دين ميبال كالنسو السا በሁለተኛው ዓለም ጦርነት ብቻ በግፍ ሰቆቃ የተገደለው ህዝብ 50 ሚሊዮን ነው 50 ሚሊዮን አሁን እስከነበርንበት የመጨረሻ ክፍለ ዘመን ድረስ ባለፈው በአውሮፓውያን ክርስቲያኖች ማል የተደረገው እልቂት 165 ሚሊዮን ህዝብ የትኛው ነው የሰይፍዲን ايه اقول بلتنا يعني يميليني منو قطفت بيوال يا اسلمنان طرو ايميج لما بلاشتنا ايهن يادرغو يالوت اهون سالاچوالو ني ايهن سيلون اهون سيف مزنان تمزوبن يالا ادل عراق لي بومبي وردال افغانستان لي زنبال كن يسلمن اهونس بمن يمطانو ملسالاچو عند امريكا يوانا وندمتو نبر سبتمبر 11 انساو اندفرس اكبابي بزامت على حياشي نج امريكا بچا اسلمنا ان تقبلوا عليه بزاون كستت سزي اسلمنا بمن يتسفافا بخلق عظيم مسلموش بمياسايوت ووب سنه مقبا سلازي ادرا ملو اخلاقاتشن ووب مهون علبت ወደ እስላም የሚጣራ ስነ ምግባር ሊኖረን ይገባል ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አላህ ቁርአን ላይ በምን ያወደሳቸው ወኢነከ ለዓላ ኹሉቅ ዐዚም ረሱል የተላኩበትን ዓላማ ሚሽን ስቴትመንታቸው ምን ሲሉ ነው ያስቀመጡት ኢነማ ቡዒስቱ ሊኡተምመ መካሪመ ለአኽላቅ ስነ ምግባርን ላሟላ ነው የተላኩት ዱዓቸው ምን ነበር ለአላህ اللهم حسن خلقي كما حسنت خلقي جيتاي اكالك امناي اندا سامركو سنه مغبارين و بادركو رسول دعاء يا ربوبت الله يا ودساتشو يتلاكوبت علاما مندنو
حسن الخلق ውብ ስነ ምግባር ለሰው ልጆች ደግ ማድረግ ነው አላማ ጥሩ ስነ ምግባር ያስፈልገናል ግን አለን ወይ ስነ ምግባሩ አለን ለወደ እስላም ይጣራን ያለን ከእስላም የሚያባር ጥሩ ስነ ምግባር አለ ለመባል ሶስት መስፈርት አለ ሶስቱን ከላ ካለፋችሁ ኢንሻአላህ በአኽላቃችሁ ሰው ይሰልማል ኢንሻአላህ አንደኛው ማን ይመስክርልህ ጥሩ ስነ ምግባር ለመኖር زوجتك وعاشرتك بيتسابه مسكر يعني انت سنه مغبر اني قام من غير لا 5 دقيقه ايش حبيبي حبيبي قالها كسوا غاغن حله ينورك حلم بشنكورتو بچو يتطالا اسوا تناغر سلانت نبياتين لذا نو منالو خيركم تنانته بلاچو مانو داعيو نو قيام الليل ميسجدو خيركم لاهلي ሚስቱ የመሰከረችለት ነው ታጠይ ማለት እሷ የሷ አይነት ሰው የለም ዱንያ ላይ የምትለው ነው ያአላህ ወልይ ማለት እንደሷ አይነት መሬት ሰው የለም ይህ የምትለው ነው ትልቅ ሰው ማለት አንድ ዓሊም ምን ይላል እስኪ ሚስትን ጠይቃት ቁጭ አድርግና እስኪ ሚስቴ ነኝ እንጫወት አሁን እንደው ህይወት እንደ አዲስ ተመልሳ ድሮ የጠየካት አለ ለትዳር አሁን እንደ አዲስ መጥቼ ህይወት እንደ አዲስ ተመልሳ አሁን በመታቂ ስነ ምግባር ላግባሽ ብዬ በመጣ ትስማማለሽ እንዴ በላት ይላል ትስማማለች ቤት ይፍራደው እንግዲህ አንተ አላህ አላህ ቆይ ነው ምትለው ይኖራል አይደል ሚስቱም ባልን ትጠይቅ አንቺን እንዲመውንሽን ባክ ሚል ባል አለ አይደል ሚስት ትመስክር ወይም ባልሽ ባንቺ ላይ መስክር ውብ ስነ ምግባር ያለው ሰው ሚዛኑ የት ላይ ነው ሁለተኛ ጃው ጎረቤት ይመስክር አሁን የጎረቤት ፈቅድ ነው አከራይና ተከራይ ነው ይባላል የለም ስሙራሱ ተከራይ አከራይና ጃ ጎረቤት ይደብረ ሰው ጎረቤት ይመስክር እሱ ከመሰከረልን ጥሎኛ ይገናም አዛር ዱንያ ያለ እናንተ ለብሰ አብዱላህ ኢብኑ ሙባረክ ትልቅ ኢማም ናቸው አብዱላህ ኢብኑ ሙባረክ من ائمه المسلمين ከሳቸው ጎረቤት የሚኖር አንድ ይሁዳ ነበር ይሁዳ ሙስሊም አይደለም ይህ ሰው ቤቱን ሊሸጥ ወሰነ ነጋዴዎች መጣው ሊገዙት ጠየቁት ቤቱ አካባቢ የሚሸጥ የታወቀ ነው 100 ሺህ ብር ነው የሚሸጠው እሱም መጣው ሲደይቁት 150 አለ ይሁዳ አንተ ካገሬ ለለ ደግሞ ምንድነው የምትጨምረው አሉ እንዴ አብሬ እኮ ምሸጥላችሁ አብዱላህ ኢብኑ ሙባረክ ነው አላችሁ ማንንም አብሬ የምሸጠው ጎረቤቴን እኮ ነው ምሸጥላችሁ አብሬ 50 ሺህ እሱ ነው አብዱላህ ኢብኑ ሙባረክ ይሄን ሲሰሙ ምን አሉ ተው አትሽጠው ይሄን ብር ነው ይሰጣል አራአይቱም ጎረቤት ላንተ ይመስክር ሶስተኛ ውብ ስነ ምግባር ለመኖር የሚመስክር እንደው ከእስላም አስገቢ ነኝ አሶች ነኝ የሚለው እንድትመዝን ነው ሶስተኛው ስራ ላይ የሚያቁ ጓደኞች ይመስክሩ አያም በሴ መስጂድ ላይ ኮሮ ተቀይ የምትመስለው እዛኮ ጉድ ነው የምትሰራን ካለ ወድካላ እዚህ ኮ ሰው ትመስላለች ይላል አረ ስታወሩ ሱቅ ስራ ቦታ ላይ የሚያቁ ይመስክሩ ሰላም ابو الحسن الندوي ايه عالم قدم يالكواچو مكه وسط عند يلالو كبوزو احمد بفيت حد كنا مكه حج منا ملارق يونه سوق جباو لغزال سغزا انزا سوش منالوني نو هي نقاعنيا نشطلهم كغوربيت غزالو عالم داعي ناتشو لياقو فلغو لمن نالكواچو نو نسو زاري كنغا جمرو علشطوم كنسو غزالوني امه እዚህ ሌብል ካልደረሰ ነስረል የሥራ ጎረቤቲ መስክር ስላንተ አኽላቅ አብሮህ ሚሰራው አንዴ ምን ተከሰተ መሰላችሁ ባቡ ሐኒፋ ዘመን አንድ ደግ ሰው መሬት ነበረው ይህን መሬት ለሌላ ሰው ይሸጥለታል መሬቱ ተሻሻጡ ውሉ ጸደቀ ያንኛው የገዛው ሰው አፍርሶ ለመስራት ሲቆፈር ድንገት ወርቅ ያገኛል በጣም ብዙ ወርቅ ባለቤቱን አስጠራና የሸጠለትን
ማንን ያስቀረው? የሸጠለትን። ይሄ ወርቅ እኔን አይመለከተኝ መሬቱን ነሻትክልኝ ውሰድ አለ። ግራም ይገባው ነው አይደል ለዚህ ዘመን ሰው። ያ ደግሞ ምን አለ? አላህ ይስጥልኝ አለ። ላላ እኔ ካዘው ከነድንጋው ከናፈሩ ከነወርቁ ነው የሸጥኩል የኔ አይደለም። ሁለቱ ተጣሉ። የኔ አይደለም ውሰድልኝ፣ አልፈልግልህም ውሰድ። ሩቅ እኮ ነው አይደል ወሬውላ። ሁለቱ ተጋጩ። መጨረሻ ላይ ወደ ዳኛ ሄዱ። ወደ ማን? ወደ ኢማሙ አቡ ሐኒፋ ጋር መጡ። ኢማሙ አቡ ሐኒፋ የነዚህን ተቂይ ንግግሮች ሲሰቡ ተማረኩ። አንተ አትቀበልም? አልቀበልም፣ የኔ አይደለም። እኔ አፈሩን የገዛው መሬቱን ያነሳ ሽጫለሁ እኔ። መጨረሻ ላይ ምን አሉ? ልጅ አለ አሉት። እኛው አዋረ ኮረዳ ልጅ አለችኝ አላም። አንተስ ወንድ አለው? አጋቧቸዋል። ተጋባ። ሁለቱ ተጋቡ። ንብረቱ የነሱ ነው። ካንተም አልወጣም ከሱም አልወጣም። ስራ ላይ የሚያቀሰው ይመስክር። ወብ ስነ ምግባር ስለመኖር በንግድ የተገናኘው ሰው እሱ ይናገር ስላንተ። ስነ ምግባራችን ትልቅ ቦታ አለ። ቅድም የተከስኩላችሁ የአብዱላህ ኢብኑ ሙባረክ አባት ሙባረክ ይባላል። በታቢዒዎች ዘመን ስለነበር አባትየው እንደ ባሪያ ሆነው ተሽጠው ለአንድ አረብ ያገለግሉ ነበር ኺድማ። ሰውየው ማሳለው እዛው ውስጥ እሳቸው ወይኑን ሚንከባከቡ ምሚሉ እሳቸው ነው። ወራቱም በደረሰ ጊዜ ወይኑ አሰሪያቸው መጣ። ማሳው ስገባና ለሙባረክ ለአብዱላህ አባት ምን አላቸው? በልስኪ ጥሩ ወይን የበሰለ አምጣልኝ ልቅመሰው አላቸው። እሳቸው የሆነውን ነገር ቆርጦ አመጡለት። ሲቀምሰው በጣም ይመራል። አንተ የጣፈጠውና የመረረውን አታውቅም? ጥሩን ይዘልኝ አለው። አሁንም ዶ አመጡ። አሁንም ይመራል። ተቆጣ። ሶስተኛ አላካቸው። አሁንም ሲያመጡት ይመራል። አንተ የሚጣፍጠውን ከሚመረው አታውቅም እንዴ? ሲቆጣቸው እሳቸው ምን አሉ? እንዴት ላቀው ይችላልው? መች ቀምሼው አውቃለሁና አሉት። ማሳውን እየጠበቁ የወደቀ እንኳን አይቀምሱ። ተቅዋ ወራ ማለት ይሄ። ግራ ገባው። ምን አይቶ ነው የሚያወራው? ከዛ ሲከታተላቸው እንዳለው አይነት አላህ የሚፈሩ ሰው ናቸው። ከዛ አንዲት ውብ ልጅ አለችው። ይህ ባለ ጸጋ መጣና እሳቸውን ልጄን ለማን እንድድር ትመክረኛለህ አላቸው። የገዛው ባሪያ ነው። ለማን ልዳር አንተ ሙባረክ አለው። قال يا سيدي انت ساداري አለው። ان العرب في الجاهليه عربوش በጃሂሊያ يزوجون بالنسب በዘር ነበር የሚድሩት የገሌ ዘር ከተባለ። واليهود للمال والنصارى للجمال يهودوች ለገንዘብ ሲሉ ነው የሚድሩት፣ ነሳራዎች ክርስቲያኑ ለውበት ሲሉ ነው። اما نحن المسلمين እኛ ሙስሊሞች ግን نزوج بالدين በዲን ነው የምናጋባው አላቸው። ይህ ሰው ከሳቸው የሰማውን ጥበባዊ ንግግር ውሱ ሊሸከመው አልቻል። እሱ ጋር ንግግሩን አቆመና ባለቤቱ ሄዶ ምን አላት? ባለቤቱ አላት፣ ከዚህ ሰው የተሻለ ልጃችን ልንሰጠው ምንችል የአላህ ባሪያ አናገኝም እንዳረው አላት። ባሪያ እኮ ነው የተገዛ። አዎ አጋቧቸው። ማን ተወለደ? ኢማሙ ልሙስሊሚን አብዱላህ ብኑ ልሙባረክ። ስለሱ ታሪክ ብነግራችሁ ዛሬ መድረኩ ሰዓት አይበቃም። እንዴት ያለ ተቂይ ነቂይ እንደነበር። በስራ ላይ የሚያቀሰው ይመስክር። ባለቤትህ፣ ቤተሰብህ፣ ማን ጎረቤትህ፣ ሶስተኛ በስራ የሚያቀ አንተ እዚህ ላይ ውብ ከወንክ ሰዎችን በስነ ምግባርህ ወደ እስላም መጣራት ትችላለህ። ኢንሻአላህ የመጀመሪያውን መረብ ጣጥሰናል አይደል? ምንድነው? እውቀት የለኝም ነው አይደል? ባለው እውቀት ልክ ተጣራ፣ አሊያም በሰው አንደበት ተጣራ እየገዛ ስጥ። ሶስተኛው ደግሞ ምንም እንኳ ባይኖር በምን ተጣራ? በስነ ምግባር ተጣራ። ሁለተኛው ሰዎች ለአላህ ዲን እንዳይሰሩ ቅፋት የሆናቸው ሁብ ዱንያ፣ የዱንያ ፍቅር ነው። እኔም እናንተ ውስጥ ያለ ችግር ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም
الله باساوك اچو مستر ايهن نگر بغيب الله ياسايا اچو سينگرون كما رواه ابو داود وصححه الالباني من حديث ثوبان يقول النبي صلى الله عليه وسلم نبياتش من يالو يوشك الامم ان تداع عليكم كما تدع الاكلة الى قصعتها لو دفيت كوالو يوشك يقربان الامم حزبوك تداع عليكم متترار باتشوك ان انت لما اتفات يزمن يقربالانو انديت نو متترار باتشو كما تتداع الاكلة الى قصعتها ሰዎች ማዳቀርበው ንብላ ይጠራራሉ አይደል እንደዛ ወደናንተ ሚጠራሩባችሁ ቀን ይቀርባላሉ ረሱላችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም በቋንቋም ይለያዩ በዘርም ይለያዩ በፖለቲካ አቋማቸው ይለያዩ አንደበታቸው ይለያይ እስልምና ላይ ግን አንዱ ነው እስላምን ለማጥፋት ይጠራሩባችሁ አላህ ሰሃቦች እንስ ሰሙ ደነገጡ የኛ ነገር አሳሰባቸው قال طياكم من على من قله نحن يومئذ يا رسول الله يعني قطراتين انسنوا دي ترباربوا ميطفون انسنوا دي الله ملكتني علاچو نبياتكم من قالوا بل انتم يومئذ كثير يعني ما انت قطراتكم ميقطر ادلم بزو ناتشو اهو سنتنن 1.8 بليون عالم ليس انت حزباله 6 بليون حزب المسلمين سنت يجمتال ياو يقنسون معناتنا 1.8 بليون اولموست يا عالم 1/3 قطراچين انزو نو دي الله ملكتني علاچو نو يعني قطراچو بزو نو تاديا چگرو مندنو رسول منالو ولكنكم نغرغن يعني انانت غثاء كغثاء السيل انانت ወንዙ ላይ ሚወርድ አለ አይደል እዛ ላይ እንደ ተቀመጠ ቆሻሻ ናት ጉሳ ጉሳ ወሰይ ወንዝ ሚወርድ ጎርፋላር ላይ ላይ ቆሻሻ መታዩት አለ አይደል ይሄ ጉሳ ወሰይ ይላሉ አንድ የዘመናችን ትልቅ ኢማም ምን ይላሉ ብዙ ባህሪ ይዟል ጉሳ ወሰይ የጎርፍ ቆሻሻ ማለት አንደኛ እርስ በርሱ የተለያየ ጎማ ጫማ አለ የጫት ግንድ አለ ሲጋራ ቁሮ አለ ላስቲክ አለው እንጨት ነገር አለው ሳር ነገር አለው የተለያየ ነው አረ ጎርፉ ይዞት መሄደው መጀመሪያ ውስጣቹ እንደ ተለያየ እቺ ኢኽዋን ነኝ ይላል የሰለፊ ይላል የተብሊግ ነኝ ይላል ውስጣቸው አደሙ ተጃኑስ አንድነት የላቸው የተሰበሰበው ቆክምር የተለያየ ፓርት ነው ያዘው ሁለተኛ ያለ ሀደፍ ነው መሄደው የሚወርደውን ዘዋይታቸው ግብ እኮ የለው ጉድጓር ካገኘ ይገባል ሲወጣ ይወጣል ያለ ዓላማ የተደፈክ بغير هدف ያለ ግብ ነው የሚዘምተው ሶስተኛ ይህ ነገር በባህሪው خفيف ቀላል ቀላላችሁ እርስ በርስ የተበታተናችሁ ማለታቸው ነው ከዛ ነቢያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አስከተሙ ናሉ ወለينزعن الله من صدور عدوكم المحابه منكم الله كطلاتاچو كطلاتوچ لبست ينانتن گرما يانسالا طلات ايدنغتم مسلم ستلو نبياچن صلى الله عليه وسلم درو مندن يالوت نسرت بالرعب مسيره تشه طور مسلمو يدروچو كمادرگاچو بفيت يور منگر سيقراچو طلات بدنغات يرد نبر አሁን ግን ረሱላህ ሰለላሁ ዐለይሂ ወሰለም እናሉ ከጠላት ልብ ላይ የናንተን ግርማ አላህ ያወጣላል ምንም አይደነግጠለም 2 ቢሊዮን 3 ቢሊዮን ويقذفوا في قلوبكم الوهن ከናንተ ልብ ደግሞ ወሃን ደክመትን ውስጥ ያደርጋል ወሃን ማለት ضعف ማለት ሰሃባው ተገረመና ወመል ወሃኑ ያ ረሱላህ አላህ አላችሁ وهان يتبالو مندنا والاچو رسول سياسكمتو منال حب الدنيا وكراهيه الموت وسطاچو يتكمتو مندنو دنيان بتام تافقرالاچو مياسبو كانص علي انسان نفسي نفسي سلا امه لا يبالي من ميچنقو نغير يله وكراهيه الموت اسر بيت مندتنكو ايفلغ بس لمنا غداي ገብቶ መጋፈጥ አይፈልግም ሁለቱ ውስጣቸው ስላለ ነው
كدعوة يقدر من دنو لالله دين كمسرة يحب الدنيا من ناس قدموا دنيا تشن سرعة تشن كنفسي جمروا مالت يه وستاة تشن موتات اللبت رستم قائد الفرس يفارسو يتورماني نبرو رستم يتناقرو نققرين حديثي مثلا عندي مسلموش فارس اللي عطاكو سيقابو رستم من سلمك كل سراويتو طيقوت انك كلا تشو نقافت سيلوت رستم ينين مكر لستاة تشوهال ينين مكر نزي مسلموش بتتوات تشو نمشانال عون توات تشوهال زنبلو يقبوان تملكتو يسكن مدون استراتيج مجمرا رسولين يأيو صحابوك كالدنيا يلك أقوالك يان نبي يأيو يان جقنا نبي يأيو صحابوك دنيا يلك أقوالك هل التنيا ان انت يأيو تني الدنيا تفتنا قبتو يو عند تماركا تونو أسقبوك كونجو سيدو تشني يو كونجو مكيناو تشني ملكتو يان نيتاشن فاتشو اللاك داين التخطيط نبريات يتجبات إن يالي أهوني التاية أندلس ياهونو أسبين مسلمو سمنت متو عام سامتي على استدار روات نبار كجات شون ديتن دو التاشتاق اللاتشو أندلس اسبين يعني بمسلموش خليفة سرهون استدارات در النكوة عطارات بلو سر إسلامو چكداوت كزام سلائي لاكو يچنا اگر لما كوة عطار سلايو ذات شاقر لين دقبا فوجد طفلا يبكي عند هزال لج يالك أسات ملكت يسال تقال النا عند تلج من دنو مياسلك أسه من قد تماهالو يهزال منالة علامة يتستين ببر طوري يورورنو علامة ينسجنوا ولو ينفك فكال تاريا بتستو من شقرال نقدك من دقنا ورورت موتمت على الال كيف انديت انديت لنيال كيف استطيع ان اقتل عدوي وعدو الله غدا نقى انديت بيينو يا الله تألاتونو بيون سيزاتكوت انديت عرقينو مقلو ينبار يا الله انت لا تتقلنو السوم سلينو علامو السوم بمساتنا متكوتشو او نيت علامة مساتي تألات اندساتك عرقينو مقوترو علامو دنقت تملسة لنزي سوش من هدوالات شو اندين دي مليل جاق ان شاء الله اني هون سم ملكتات شو الرأي اندي كاني علام ملكا كست انكالات شو عتزمت شو وواحد كألف عندو بشمي كوتر جاقنو شماج النزي سوش اندات نقوات شوال كذا كبوزو عمتات بوالا عونم ليلا سلا إلاكو سينكو بتعم ميجر معهم يهونه وتعت كتشبلو سالك سيسال لا يعجني كابوزو عم تبعل عجني ونا منو أنت وتعت من يسلك سهالالو سوس على ما ستو يهون هي وتعت من على فكرني كده ثانيالو عاو من الدنيا سلك سو قرل فريندي تاني دا من على شو تملسنا عاون ساعتهم أمّاو لدنيا معدر كجمرة من ناشن لفبت فغزوه قبتو تقوط على الطراج حب الدنيا وكراهية الموت عندو لإسلام اندان سريع قدل تلكو نتب السو من دنو لدنيا يالن تلك فكرنو نبياتي صلى الله عليه وسلم لذي مفتي حديثات شولي من الالو إذا تبايعتم بالعينة نانتكو يريبا نقد بجمرات شو قزي ورضيتم بالزرع أزمرا وعمالوات شو مكتعتل بواقوات شو قزي واتبعتم أذناب البقر يكبتو تشنجرات مكتل مكينا عمالوات شو قزي مالتنو وتركتم الجهاد في سبيل الله با الله من قد متاقلني أقوامات شو قزي سلط الله عليكم ذلا الله بنا أنت لي ورديت يأكنا نبات جغال ما تشنا من نساو تادا مفتيه اللستاتو لا ينزعه عنكم حتى ترجعوا إلى دينكم ودامنا توتشاتو سكتم اللسو درس الله يهن وردت كنا أنت لي آية نساو ملالو نبياته صلى الله عليه وسلم مفتيه من دنو ودا الله سبحانه وتعالى دين من ملس اللبن
منهج الدعوة قري لا اسلام النصرة تبابلنا على ان شاء الله الله كني من انت لبستم نغغري ميكر يادرغو ባለችኝ 5 ደቂቃ ውስጥ እጥር አርጌ ላስቀምጠው አትሊስት ርዕሱን በመግለጽ አንደኛ በዳዋ ጉዟችን ላይ ራፊክ መሆን አለብን አዛኞች መሆን አለብን በመንሰጠው ዳዋ ላይ ምን ተራውን ሰውን በጥሩ ስነ ምግባር ነብያቶች ምንድነው የሚሉት ያ ቀውሚ ወገኔ ያሉ ነው አርሚ ተሩት በጥሩ ስነ ምግባር መጥራት ሁለተኛው ዩስፍ በመናደርጋቸው ዳዋ ላይ ገር ነገሮች መጠቀም ይኖርብናል ሶስተኛው ዳዒ ረሂም መሆን አለበት አዛኝ ለሚጠራው ህዝብ አዛኝ ሊሆን ይገባዋል አራተኛው ዳዒያ አፉ ሚል መሆን አለበት ወደ አላህ መንገር የሚጠራ ሁሌም ነገረኛ ሰው ይገጥማል አፉ ማለት አለበት ኢብኑ ተይሚያ ረህመቱላሂ ዐለይ ያ ታላቅ ሙጀድድ ስንቴ ታሰረ ይመስላችኋል 20 ጊዜ ታስረዋል በዳዓዋቸው ችግር ሁሌም አዲስ ነገር ያወጣሉ ወስደው ስር ቤት ነው አሁንም ያወጣሉ ወስደው ስር ቤት ነው የዘመናችን ዓሊም ዳዒ ሸህ ኪሽክ ሚንበር ላይ ሲወጣ ኹጥባ ሊያርግ የስር ቤት ልብሱን ይዞ ነበር የሆነ ነገር ይናገራል ወስደው ያስሩታል አላህ ግን ወፈቀው ሲሞት ምን ላይ ነበር የሞተው ስጁድ ላይ ነበር የሞተው رحمه الله عليه سيزي عافو ميل لب وستاتشل لنزي قبال سفينا حقيقة دس ميل نطبوش نبر بطعم سصف نبر تنانتي والكوت عمستن يو منهج الدعوة بجمع مسرات اللب واندمي كونجونو يقر كدب سينا قر نبر اسلمنا لأندن تلك بوتا ستوال الجماعة بركة اي بكا سبسب بهبرت مسرات من دنو بركة يد الله مع الجماع يا الله جيت غانو كجماع غانو عند لي مسرات ينوربنا سدستنيا من نادرغاچو طريوچ يمهابرسبون يمردات عقم يمتن مهون አለበት تغبابا من نغراون نغر ميردا مهون አለበት كومبليكيتد يونه نغر لتراوسو ما قرب يلبنا سيدنا علي من يلالو حديث الناس على قدر عقولهم سوچن በአንደርስታንዲንጋቸው መጠን ንገሯቸው አለ አላህና መልእክተኛው ሊያስተባብሉ ይችላል ይሄ ዲን ነው ሊል ይችላል ማይገባውን ከነገርከው በሚረዱት መጠን ዳዋዎችን ማስተላለፍ ይኖርብናል ሌላው ለዳዋ የሚረዱን ሁለት ስንቆች አንደኛው በዳዋችን ላይ ኢኽላስ ይፈልጋል ዳዋ ስንሰጥ ማንን ፍለጋ ነው አላህ ሱብሃነ ወተዓላ የሰው ውደሳ ገንዘብ ፈልገ ክብር ይሄ ዋጋ ይኖረውም ሁለተኛው አልዓመል በመትጣራው ነገር በተግባር መትገኝ መሆን መቻል አለበት የመጨረሻው ነጥብ ኢላ ተንፊሩ ያልተንቀሳቀሳችሁ ከሆነ ይለና አላህ ሲያስፈራራን ዛቻ ሲያቀርብብን ቅጣት አወርዳለሁ ሐቂቀተን ለኢስላም መስራት ማለት እዚውን በርቁጭ ብሎ ዳዋ መስጠት አይደለም የቲም ማከለ አቋቁሞ መርዳት የዳዋ ስራ ነው የሙስሊም የትዳር ችግሮችን ለመፍታት መስራት የዳዋ ስራ ነው ስነ ጽሁፍ ላይ መሳተፍ የዳዋ ስራ ነው በትምርታ አንደኛ ወጣ ሙስሊሙን ለመርዳት መማር ጂሃድ ላይ ነህ አንተ ጂሃድ የሚለው ቃል ሁሉም ዲንን ለመርዳት የሚደረጉ ትግሎች ጂሃድ ይባላሉ የጂሃዶቹ ሁላ ቁንጮ ማን ነው ቂታል በአላህ መንገድ በሰይፉም በጦሩም መማዘዝ ሁሉም ግን ምን ይባላሉ ጂሃድ ትልቃቸው ማን ነው አልቂታል ሚሉት ጂሃድ ነው ሁሉም አንድ ሴት ቤቷ ቁጭ ብላ ልጆችን እስላማዊ ስነ ምግባር አስተምር ምን ያረጋች ነው ጂሃድ ውስጥ ናት እቺ ሴት ከሐላል ለግዶ ቤተሰቡን ለመሸፈን ሲሮጥ ምን ውስጥ ነው ጂሃድ ውስጥ ነው አላህ ሱብሃነ ወተዓላ እንድንንቀሳቀስ በዚህ መልኩ ሲያዘምን ይላል ያ አይሁ አልዚ آمنوا ما لكم إذا قيل لكم انفروا في سبيل الله اثاقلتم إلى الأرض أرضيتم بالحياة الدنيا من الآخرة فما متاع الحياة الدنيا في الآخرة إلا قليل إلا تنفروا يعذبكم عذابا أليما
ويستبدل قوما غيركم ولا تضروه شيئا والله على كل شيء قدير. يا أيها الذين آمنوا أن أنت أمناتشوه مؤمنان ما لكم لن أنت من اللاتشوه إذا قيل لكم انفروا بالله من قد تبتنوا استبالوا إثاقلتم إلى الأرض مريت لي تجعج أنا تشوسا من هم بيالاتشوه أمبيك على شو الله زاد شو من على إلا تنفروا لإسلام عن سرام عن نكس على كسم كلا شو يعذبكم عذابا أليما كبعد قطعة درس باتشوال ويستبدل قوما غيركم ليه لو تشني تكال أنت دعوة ستة على زادة الله سنت باري الله ليه لو نتكال سي دعوة من ستو لإسلام من سرام لولا تنقر سنة عندنا يعلمن كالله قطعة لمدان ولتنيو ما عرقوا لعلمن نتك ويستبدل قوما غيركم يتكال الله أنت توكو ليلة وقبا سنت سوى الله كقطعة لمدان الناتاتشن عيشة نبيات صلى الله عليه وسلم عند حديث ناقر سماتشنا يا الله ملك تنيا كنيا محل صالحو تيالو الله بلا وردبنا لندالة تشاتشو عوان بكلت يبزاق زيالوت إذا كثر الخبث إلا ما تفات من كسع كسي ينيا قديتانو ولتنيو ما أرقو لما تبك عند نققر اندك اللي مياكر واتانو أستماري سلوهونج عندما دمدمي عدر قاتانو عند سفر لي أمي نورو وشاوج باسات دريو تشاتشو بدرس باتشو تسنو بصوتاتشو لما مكاكر شرالي تكمتو إلانو منوش ناتشو وشاوتشو تكمتو نام ويس جمرو عندن يو جوتان عون نياس انتبكي ياد درن لن يات انتو نيساتو نال النسوچ وموني قرد مالو على وشاو نوم إلو ولتن يوم إتلا ياستيتي ستال السوس عالون بيتو ستنيتو اني برغانو مادرو إلان መጨረሻ ላይ ቤቱ በአንድ ድምጽ ተስማምቶታ የወጡት ድምጽ ምንድነው ሌባ ቢገባ አንጮህም አንጮህም በዚህ ተስማምተው ወጡ ማታ ቤት ገቡ ንገርመው ያንን ሳምንት አከባቢ የአመት በዓል የደረሰበት ወቅት ነው ዒድ ይሁን አረፋ ላከም ብቻ በጎች ይገዙ ነበርና ሌባውም የሥራ ዘርፉን አግንቶ ነበር በግ እየገባ ይሰርቃል አሁን አንድ ቤት ውስጥ እንስምነት ለማስፈጸም ከተስማማ ቤት ውስጥ ሌባ ዘሎ ይገባል ሲገባ ውሻ ነው ብሎ ሳይው አልተንከሳከሰም ውሻ ቢሆን ይጮህ ነበር አረ በግ አለ ሌባው አረ ያት በግ ሄደና ሳይው አሁንም አልተንከሳከሰ ዝም በል ተብሎ አለ ስብሰባው በዚህ ነው የጸደቀው መጨረሻ ላይ መጣና የሌባ ብድግ አድርጎት ይዞት ወሰደው አሁንም ዝም አለ ቤቱ ሰደና بسم الله ሊለው ሲል ጮህና ለውሻው ሩጫውን ወጣ ተሰብሰቡ ብሎ ጠራ ሌሎቹ ጮች አደጋለ ያስቸኳይ ሰበር ስብሰባ ተጠሩ ተሰበሰቡ ሹራው ላይ ሰብስቦ ምንድነው ያለው ውሻዊ ትጮህ እንደሆን ለራስ ብለጩ አሊያ ግና በግ ነው ብለው ያርዷል አለ ከታሪኩ አስተምህሮቱ ምንድነው? ምን ተጣራው ለማን ነው? ለራሳችን። ካልተጣራን እኛም ዘንድ ችግር ይደርሳል። ሐቂቀተን ያስኩትን ግማሽ እንኳን አላስተላለፍኩም። ሰዓት ስለተበበ ይመስለኛል። ሌላ ጊዜ ቀሪው ነጥቦችንም በአላህ ፍቃድ በሰላም እንዳሳለን። አላህ Subhanahu Wa Ta'ala በሰማነው ምን ተከም ያድርገን። اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار اللهم أعز الإسلام والمسلمين اللهم اجعلنا ممن يعلمون ويعملون بما يعلمون ويعملون ويخلصون ويخلصون ويقبلون يا أرحم الراحمين وآخر دعوانا أن الحمد لله رب العالمين السلام عليكم ورحمة الله تعالى وبركاته